اش انت آن لائن ریڈیو زرگوات، بلوچستان ءِ توار۔ مراگش شبین۔ گوں شما ہمراہ دار انت جاوید مولا بخش۔ وش اتکے پلیں گوشداروکاں، مراگش شبین ہمراہی ءَ شمئے مہماندار جاوید مولا بخش۔ مئے مروچی سرحال احوالکاری و بلوچ چاگرد۔ مڑاداریں گوشداروکاں، گوشنت کہ ہما روچا بنی آدم ءَ وتی ہیالانی درشانی ءِ وڑ درگیتکگ، ہما روچا احوالکاری ءِ بنگیج بوتگ۔ بزاں انسان ءَ وتی گپ، مارشت و کلوہ دومی انسان ءَ سر کنگ ءِ داب جوڑ کتگ۔ ہمے احوالکاری ءِ بندات انت۔ پریشی ءَ جتائیں توار، رنگ، اشارہ، علامت و عکس کارمرز کنگ بوتگ انت، تاکہ بنی آدم ءَ دیمروئی کتگ، زبان، اسکرپٹ و نبشتہی وڑ و پیم گیشتگ انت۔ جنگ ءِ وہدا وتی کٹم ءَ و ہلک ءِ مردماں شیوار بئیگ ءَ پہ بازیں رنگانی بیرک وہداں کارمرز کنگ بوتگ انت۔ ہمے وڑا علامت و عکس ہم روچ مرچی کاربند بئیگا انت۔ دینی رہبندانی ردا وتی وتی ستک ءِ پدا جتائیں ساز، گال و علامت است انت کہ آ نیکراہی ردا وشی ءِ روچ و عبادتانی بابتا مہلوک ءَ سرپدی دئینت۔ ملک و بادشاہانی ہمے وڑا وتی رہبند بوتگ انت کہ آہاں وتی مہلوک ءِ حال گپتگ و سرکار ءِ حال و کلوہ مہلوک ءَ سر کتگ انت۔ احوالکاری ہما تک انت کہ بے اشانی ءَ ملک، سرکار و انسان بوت نہ کن انت۔ اے ملکانی چارمی پلپا گوشگ بیت۔ شنگکاری روتاکاں بگر تا ریڈیو، ٹی وی و روچ مرچی سوشل میڈیا ہمے احوالکاری ءِ جتائیں رنگ انت۔ اے وہدا دنیا ءِ مستریں واپار و انسانی ذہن سازی ءِ مکتب ہمے احوالکاری گوشگ بیت۔ اے ہم راستے کہ سرکارانی و مہلوک ءِ میانا احوالکاری یک جوانتریں آسراتی یے، بلے سرکارانی نیما چہ گیشتر بندش جتگیں پڑ ہم ہمیش انت۔ اے پڑا گوں بندوکیں احوالکار باز برا بندیگ کنگ و کشگ ہم بوتگ انت و اے انگت برجاہ انت۔ علامتانی دورا بگر داں روتاک، کتاب، فلم، موبائل جرنلزم ءِ وڑ وڑیں رنگ و دروشم اے پڑا مٹاتگ و انگت اے سفر دیما روان انت۔ بلوچ یک راجے و شاہگانیں گلزمینے ءِ واہند انت۔ مڑاداریں گوشداروکاں، بلوچانی تہا ہم احوالکاری ءِ پڑ چہ وہداں ہورک نہ بیتگ۔ بلوچ چاگرد ءَ ایشی ءِ کوہنتریں و مہکم تریں رنگ حال احوال انت۔ شتک شابینک۔ وش نام بات ئے۔ مہربانی کن۔ مہربانی ہیریں۔ تو مہربانی کن۔ مہربانی ہیریں۔ چے حالیں قوم، راج، پارٹی، سنگت تئی وشاں گرے؟ حال احوال بلوچ قوم انا بھاز متکن ءُ دود اسے۔ دا دود و رسم آک ہزار سال آتا پند ءِ کرسا ننے آ نسل در نسل سر مسنو۔ دراہ ئے بڑہ ئے، ہیر بی۔ خوش ئے، دراہ ئے، خوش۔ خوش ئے، دراہ ئے۔ رحم ئے، فضل ئے، تئی دعا۔ حال احوال کہ ایشی ءَ وش اتک ہم گوشنت، یک قدیمیں دودے و بلوچ چاگرد ءِ یک بہرے و احوالکاری ءِ یک دروشمے۔ اے دود ءِ وتی رہبند است انت و وتی گپ و گال۔ مڑاداریں گوشداروکاں، بلوچ راج ءِ یک مزنیں زبانے براہوئی انت۔ براہوئی زبان ءِ تہا حال احوال ءِ دروشم چون انت، بیائیت شالکوٹ ءَ چہ وت گوشداریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرفمند آ بنوک آک، نم شالکوٹ آن امداد لہڑی نا توار it on line radio زرگوات ءِ بننگورے۔ اش انت آن لائن ریڈیو زرگوات، بلوچستان ءِ توار۔ دنیا نا ہرا کنڈ اسکان ننا توار ہننگے، کل سنگت آتے دو تفوک سلام پانہ۔ ننا اینو نا ہنین آ کچاری حال احوال نا بارو اٹی۔ حال احوال بلوچ قوم انا بھاز متکن ءُ دود اسے۔ دا دود و رسم آک ہزار سال آتا پند ءِ کرسا ننے آ نسل در نسل سر مسنو۔ حال احوال خلقی صحافت نا اسہ نمونہ اسے، ہرانا ذریعہ اٹ اسہ بندغ ایلوڑ اسکان تینا حالات، واقعات خشک سالی، ڈکالی یا خوشی غمی تا خبر تے سر کیک۔ دا رسم ئنا تفصیل دا وڑ ئٹے کہ ہرا وخت آ اسہ بندغ ئس پین مرک و قریب ئسے آ کائک یا کسے نا وتاخ ئٹی کس ئتون مہمان مریک، گڑا میزبان تینا مہمان ءِ بیا بخیر آن پد شرف بخشسا حوال کیک۔ ہراتم مہمان تینا حوال ءِ تیک تو او تینتون اوار تینا خلق و خاہوت نا خوشی غمی تے ہم درشان کیک، تینا علاقہ نا مد و موسم ءِ ہم بیان کیک۔ انت کاریم اسے اٹ کہ بسنے، ہمو کاریم ءِ ہم بیان کیک۔ تینا حال احوال ءِ ایسر کننگ آن پد میزبان نا حوال ءِ ہلیک۔ گڑا میزبان ہم تینا خلق و خاہوت، راج و ملک ئنا حوال ءِ تیک۔ دا حال احوال نا دورانیہ یعنی وخت و پاس میزبان و مہمان تا ہرے زو ملنگ نا مطابق مریک۔ اگہ میزبان تینا مہمان ءِ 6 تو سال ئسے آن پد خننگ ءِ، گڑا حال احوال نا وخت و پاس مرغن مریک۔ اگہ ہیت آک ہفتہ یا تو ئسے نا ءُ، گڑا حال احوال نا وخت و پاس گونڈ مریک۔ حال احوال نا قدر و قیمت ننا راج ئٹی بھاز بھلن مسنے۔ اینو نا سائنس و ٹیکنالوجی نا دور ٹی ہم پیر و ورناک دا رسم ءِ جاری و ساری تخانو۔ دانا مطلب دادے کہ ننا راج و قوم تینا ثقافت تون، تینا دود و رسم آتتون بھاز مہر و مابت تخک۔ ہندا خاطران ہزار آ سال آک گدرینگار، ولے ننا ثقافت، ننا دستار زندہ ءِ، زندہ ءِ، نوری نا کردار زندہ ءِ۔ اللہ پاک آن دعا ءِ کہ ننے نمے کل ءِ تینا خلق و خاہوت تون اوار خوش تخے۔ اللہ نا امان اٹی ارے۔ اش انت آن لائن ریڈیو زرگوات، بلوچستان ءِ توار۔ مراگش شبین۔ گوں شما ہمراہ دار انت جاوید مولا بخش۔ مڑاداریں گوشداروکاں، انچو کہ ما سرپد ایں کہ بلوچستان یک شاہگانیں سرزمینے، گڑا بازیں دمگاں ہمے حال احوال ءِ گپ و گال کمیں یکے دومی ءَ جتا انت، بلے اے رسم انگت اے دار ءَ ہم است انت۔ مہروانیں گوشداروکاں، حال احوال احوالکاری ہما دروشم انت کہ ایشی ءِ تہا زبان، گپ و گال کارمرز بنت۔ چہ ایشی ءَ آؤکیں مردم ءِ جند ءِ تب، آئی ءِ لوگ، مردم، ہمساہگ و سیاد، علاقہ، مولم، جاورحال، سپر ءِ سرجمیں احوال کنگ بیت کہ چر ایشی ءَ دیوان ءِ مردماں سرپدی رسیت و ہمے وڑا پدا جاہمنندیں مردم ہمے درستیں احوالاں وتی اتکگیں مہمان ءَ یا مساپر ءَ دنت و آ ہم اے دمگ ءِ سرجمیں احوالاں چہ سرپد بیت۔ اے دود جاگہے جاگہے ہمینچو محکم انت کہ اگاں وش اتک یا حال احوال کنگ مہ بیت، گڑا مہمان ءِ بزاں آؤکیں مردم ءِ تو ستر ہزمت بہ کنئے، ہچ۔ بلوچستان ءِ جتائیں دمگاں حال احوال ءِ دروشم چون انت، بیا ات وت چاریں۔ وش اتک شابینک۔ وش نام بات ئے۔ مہربانی کن۔ مہربانی ہیریں، تو مہربانی کن۔ مہربانی ہیریں، چہ حالیں قوم راج پارٹی سنگت تی وشاں گرے۔ حال احوال بلوچ قوم انا بھاز متکنو دود اسے۔ دا دود و رسم آک ہزار سال آتا پند ءِ کرسا ننے آ نسل در نسل سر مسنو۔ دراہ ئے بھڑے، ہیر بی۔ خوش ءُ دراہ ئے، خوش، خوش ءُ دراہ ئے۔ رحم ءُ فضل انت جوان۔ مہروانیں گوشداروکاں، ہمے وڑا کوہ سلیمان ءِ دمگ ءَ کہ اے دمگ ءَ اے دود گیشتر محکم انت، آئی ءِ دروشم چو اے وڑا انت۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بیا دلشاد کئے۔ بسم اللہ، بڑا خوش ئے، ہیر میریں دوری۔ ہیر میر بھاڑ خوش، دوری ہیر میر خوش۔ یہ دراہی کنو دا مردا۔ جی سر۔ دراہ ئے بھڑے، ہیر بی۔ خوش ءُ دراہ ئے، خوش، خوش ءُ دراہ ئے۔ رحم ءُ فضل انت جوان۔ گرو حالا۔ جی سر۔ جی آں دے آدارا۔ جی اللہ ہر بار رسول پیدا کری کار سنایت نیستیں بہتر وان دیا۔ جی۔ تئی چم دیتگیں ہندا۔ جی صحیح۔ دیری آں گالی سوں۔ واندیاں کنوں، چوا وثی ہندا، ما وثی ہندا۔ جی۔ یک دومی حیرا خوشوں۔ جی۔ رب وثی رحماں کھاں۔ اللہ رحمتاں کھاں۔ ما ہمنگو کوہانوں۔ جی۔ وثی مالاں، وثی گزارایاں۔ جی۔ واندیاں کنوں، نوخیں کہنیں حال وال چی نیستیں بھوتارا دوں۔ جی۔ پنا اللہ ءِ مہربانی بیتگاں، ہور انگوارشتاں۔ جی۔ ڈیہہ چراغیں کہریا۔ جی۔ درشک و دار سبزیں۔ جی۔ نوخیں کہنیں حال وال چی نیستیں۔ جی، صحیح۔ مال خوشاں، بھاگیا خوشاں۔ واندیاں کنوں، مئے لوغ نزدیکیں اوٹھک دے پھریں۔ حالی ہمیدا آفیں۔ دوبارے آ دیرے یعنی بش ہمے ساونا ہورے آ گوڑتا گڈ ہمے اوٹھگا ما ڈکھیا نہ ویں پھنا۔ اگر بش ہورے نویسا تو گو دیریں اوٹھگے آبدانی روگی بی۔ نوخیں کہنیں حال وال چی نیستیں۔ پیشیں گیڈیں کہریا۔ واندیاں۔ روزگار خوشیں۔ خوشحالوں۔ میدے میدا چیار بند پر بیتگاں۔ کورا آفے آڑتگا کہریں۔ نی مئے ڈگاراں کارے آڑتھا۔ مانی دلا دی ہمے جھیڑدا کہ ما دی ہمشاں ننگارے کھنوں۔ واندیاں نوخیں کہنیں حال وال چی نیستیں۔ بانگی تھترو بیسگوں کہ منگو درکھوں بجے گروں۔ شہرانی پلوا۔ ہمیدا بجے گتھیں۔ ادا باجری ء، ذرت ء، مونگ ء، موٹھ ء، ماش ء۔ جی۔ ہمنگیں بجے گتھیں۔ سجوں روش شہراں سر تھریاں۔ جی۔ واندیاں کنوں نوخیں کہنیں حال وال چی نیستیں۔ جی۔ بڑا بج دے باز گرانیں۔ واندیاں کنوں۔ جی۔ نی اچو تھترو بانا در کتوں خاص گوں تھا حالاں یک کنوں۔ جی، صحیح۔ تئی حیراں سمجھوں۔ جی۔ پیداں کھاؤں، تئی پاداں کھاؤں، نیاز تئی حیر۔ پاد تئی بلاہاں زیراں، ترا اللہ بیاری گوں حیرا، تیا بھڑے حیر دعا بھڑے خوش ہے، دوری حیر مہر خوش۔ اللہ رحم ہے، تئی دعائیں۔ جی آں دیاں بھوتارار۔ دو حالا با۔ جی سائیں۔ جی اللہ، اللہ رسول آر سائیں، دیریاں گوں تھا پجی ہے سو۔ جی۔ شہر والے ہمنگو، وثی مالاں، وثی ڈگاراں، ما ہمیدا شہرا۔ جی۔ نشتو اللہ اللہ کنگاؤں۔ جی۔ مردم کھایاں، رواں مڑی حال والاں پوہ بیوں۔ جی۔ ترا دیری بیتا، تھا دیرا نیاتکے۔ جی۔ مرشی ترا اللہ حیرا گوارتا، دیسے ترا۔ جی۔ سکیا دل خوش بیتا، چورواں دے مئے ہر کا وثی روزگارا و مڑگ ہیں۔ جی۔ ہر کا بے پزراں رواں، بے گھناں کھایاں۔ جی۔ نی نا یاد ہر کا گوں درا درکتو، دی پوڈیاں، دی کاراں شدگاں۔ جی۔ ما ہمیدا اوتا کا نشتو اللہ اللہ کنگاؤں۔ جی۔ منی براساں اللہ کاری حالاں سمجھو الہی کہے گاں۔ جی۔ نی نا یا ادا ترس گئے تو۔ جی۔ اللہ پاکا تھرا گوں حیرا آڑتا، سکیا دیسو خوش بیتگو۔ جی۔ تھی اڈے ہارا جاگور ما حیر میرے، اللہ بڑی دی رحمان کنا۔ شکر ہے۔ نشتو اللہ اللہ کنے تو، ترا رب آڑتا، تھی حیر سہی۔ جوان حیر، تھی حیر میرے اللہ سائیں، رحم بڑے ہے، خوش ہے۔ جی مہروانیں گوشداروکاں، اے آن لائن ریڈیو زرگوات ءِ توار انت و شما گوشدارگا ات مراگش شبینا۔ مناں شمئے کستر جاوید مولا بخش۔ اش انت آن لائن ریڈیو زرگوات، بلوچستان ءِ توار۔ مراگش شبین۔ گوں شما ہمراہ دار انت جاوید مولا بخش۔ مڑاداریں گوشداروکاں، مکران ءِ دمگا حال احوالا را وش آتک گوشنت و آئی ءِ وڑ و پیم چو اے وڑا انت۔ السلام علیکم۔ وعلیکم سلام، وش اتکے شابینک۔ وش نام بات ئے۔ مہربانی کن۔ مہربانی حیریں، تو مہربانی کن۔ مہربانی حیریں، چہ حالیں قوم راج، پارٹی سنگت تئی وشاں گرے؟ درست برابراں، ٹائنٹاں وشاں الحمدللہ۔ تئی پارٹی چونیں، جوڑیں وشیں؟ شکراں الحمدللہ، درست بروبراں۔ اللہ وش بکاں۔ اچھا، ملکا چہ پیداک ئے؟ او ما ملکا چہ پیداکاں۔ اچھا، چونیں گڑا ملک موسم باریں؟ ملک موسم وشیں، سردیں۔ ہاں، ڈگارانی حال احوالاں بدے، شونیں من ڈگار چوناں، کشاراں، آباداں باریں چوناں اے سالا؟ ڈگار شراں الحمدللہ۔ منی جندا دو سئے کنڈ بیتگاں کشتگاں۔ ہو۔ کپتا یا مدگی اشیا پما ہچ نہ اشتا۔ ابھی۔ ہو ہاں، گندا انچو حالا گوشی کپتا ملک نیما مدگی، مدگا مہلوک تباہ کتا، گوشی ڈگارا ہچ پسل مسلے نہ اشتا اے رندی۔ او، خیر، منی جند و نہ شتہ، بلے ما انچو اش کتہ، مردم منا انچو حال رست کہ مدگ توپان ایں۔ او، حالاں بدے، تو زاناں اے سالا نکشتہ؟ اناں، منا لہتے کنڈ و ڈگار ہستا، پر و مر بیتگاں، بلے من نکشتاں۔ او، من چرا آئیگ نہ بی، من بندن ءَ نشتگاں، منی کاروبار ہستا انگو، پدا سنبھالگ و ساٹ و دگہ مردم نیستیں، تو زانے۔ او۔ نی گڑا ما داتاں، ما گوں وتی ہمساہگیا را ہستتاں، آہاں داتاں، آہاں کشتگاں، اشی کشاراں، بلے اشکنگاں انچو شمئیگانی گڑا مدگ مدگاں وارتگاں۔ او، اے مدگ توپانے نہ کپتہ با۔ او۔ مہرواناں، احوالکاری ءِ ردا جہان ءَ وڑ وڑیں کانود است انت و اے ہمک بنی آدم ءِ بنکی حقانی تہا ہوار انت کہ آہاں وتی ہیالانی درشانی ءِ موہ دئیگ بہ بیت و ہمک مردم وتی کش و گور ءِ جاورحالاں چہ سرپد بہ بیت و ریاست ءِ ذمہ واری انت کہ آ وتی مہلوک ءَ چہ اے حقاں ہچ وڑا زبہر مہ کنت۔ مرچی ءِ مراگش ہمدا آسر بیت۔ تا دیم ءَ دگہ یک مراگشے ءَ وتی مہماندار جاوید مولا بخش ءَ گوں آ دگہ ہمراہاں رضا بدئے۔ شما ہر کجا ئے آباد و شات بات ئے۔